هلا مرحبا، اهلا وسهلا، اهلا وسهلا. كلنا نقاتل من كل مكان، هذا تحدي لاعداء العراق. هلا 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 هلا. هلا. هلا بزوار ابو علي، هلا بالانصار، هلا بالعون. ورونا زوار، ورونا. هلا بالزوار، هلا بيهم، هلا بيهم، هلا بالزوار. اهلا وسهلا، هلا بالزوار. ابو الكباب، ابو الليمون، ابو الطاق الحاربي، هلا بزوار ابو علي، هلا بزوار ابو علي، هلا بيهم، هلا بيهم، هلا بيهم. عليك يا ابا عبد الله، سلام الله عليك يا ابا عبد الله. هذا ابطال الشرطة الاتحادية في سوق القتال ووطن الرسالة الحسينية، المشاعر الحسينية. ابد ما ظليت رفعوتك تحليت، انا خادم للحسين اتشرف تسمي، خادم للحسين اتشرف تسميت، اتشرف دوم اتشرف، وخادم لحسين اتشرف دوم اتشرف، خادم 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 لحسين. قتالنا في كل شيء. بالامس نحن بالمعركة واخواننا في المعركة، واتينا اليوم ولواء 14 يتكلم من هذا المكان الطاهر الذي نخدم به زوار ابا عبد الله الحسين. والله لو انتهى الطعام لنبذل دماءنا وعوائلنا واموالنا، ونتحدى الدواعش والخونه، الخونة السياسيين وكل من يخون هذا البلد الطاهر. هذا بلد الحسين، من أراد أن يمس هذا البلد والله لن تكون له قائمة في هذه الأرض. ونحن أحفاد الكرار، أفلح من صلى على محمد وآل محمد.